ناظرين خبرن جي سلسلي کي اڳتي وڌائيندي ڪراچي مان خبر شامل ڪنداسين ته M S F functional Mirpurkhas وفد جي سردار عبدالرحيم سان اهم ملاقات بيورو چيف شهباز علي لغاري جي رپورٽ مطابق پاڪستان مسلم ليگ فنڪشنل جي شاگرد wing M S F functional ضلعي ميرپورخاص جي چيف آرگنائيزر رحمان نواز گاهو جي قيادت ۾ هڪ اهم وفد functional house Karachi ۾ Pakistan Muslim League functional Sindh جي جنرل سيڪريٽري سردار عبدالرحيم سان ملاقات ڪئي. وفد ۾ ضلعي آرگنائيزر شهزاد لغاري ۽ غلام راشد مڱريو پڻ شامل هئا. ملاقات دوران ضلعي ميرپورخاص ۾ شاگردن تنظيم پاڪستان مسلم ليگ فنڪشنل جي شاگردن wing M S F functional جي تنظيمي صورتحال، ڪارڪردگي ۽ مستقبل جي حڪمت عملي تي تفصيلي خيالن جو تبادلو ڪيو ويو. رحمان نواز گاهو سردار عبدالرحيم کي ضلعي ميرپورخاص ۾ تنظيمي سرگرمين، شاگردن جي متحرڪ ڪردار ۽ مستقبل جي منصوبابندي بابت تفصيلي آگاهي ڏني. ان موقعي تي سردار عبدالرحيم تنظيم جي ڪارڪردگي کي ساراهيندي هدايت ڪئي ته تعليمي ادارن ۾ شاگردن جي مسئلن جي حل لاء پير صاحب پاڳارا جن پيغام کي هر گهر تائين پهچائڻ لاء جدوجهد کي وڌيڪ تيز ڪيو وڃي. ملاقات جي پڄاڻي تي هن تنظيم جي مضبوطي ۽ مڪمل سهڪار جو يقين ڏياريو.